السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم جديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى الرابع ابتدائي نيفو سي ام 1 من كتاب كوكليكو. إذا هذا الدرس غادي يكون ديال الغرامير، غادي نشوفوا فيه لي فورم دو لا فراز افيرماتيف اي نيجاتيف. إذا ديجا كنا شفنا لي فورم، شفنا لا فورم افيرماتيف وشفنا لا فورم نيجاتيف. دابا غادي نشوفوا فاش تكون عندنا شنو هما لي مو دو نيغاسيون، كيفاش تندوزو من لا فورم نيجاتيف الافيرماتيف لا فورم نيجاتيف. إذا avant de commencer, dans les mots de la négation que tu connais, dans deux phrases à la forme négative. إذا شنو هما لي مو دو نيغاسيون اللي تعرفوا وحاولوا تعطيونا واحد جوج ديال لي فراز في لا فورم نيجاتيف. أنا حاولت نكتب لكم هنايا بالنسبة للنيغاسيون اللي تنعرفوا اللي نتوما شفتوا. تنعرفوا نو با و نو جامي و نو بلو. نو با تنستعملوها بزاف، نو جامي نستعملوها حتى هي، و نو بلو حتى هي تنستعملوها. بالنسبة لي دو زيكزامبل هما واحد دو فراز أنا حاولت نكتبهم لكم تما. Je ne supporte pas le froid. بالنسبة للدوزيام فراز Nous n'avons jamais oublié ces enfants des menus. إذا كيما شفتوا حاولنا نديرو دو فراز فيهم على فورم نيجاتيف. الأولانية فيها نو با، فيها لي مو دو نيغاسيون اللي هي نو با، والثانية اللي فيها لي مو دو نيغاسيون اللي هما نو جامي. إذا ندوزو لجوبسيرفي جي لابور، نحاولو نقراو لي تخوا فراز. Personne n'a refusé d'aider les habitants d'Infgo. La phrase B. Cette famille n'a ni four ni nourriture ni couverture. C. Ne doit-on pas aider les nécessiteux? كما تتشوفوا في هاد لي تخوا فراز عندنا فيهم لا نيغاسيون، عندنا فيهم لي مو دو نيغاسيون. ce sont des phrases à la forme négative. نمشيو للسؤال الأول، قالك à quel type appartient chaque phrase. إذا à quel type أنا حاولت نكتب لكم A et B sont des phrases déclaratives ou C c'est une phrase interrogative. Le type هو واش déclarative ولا interrogative ولا impérative ولا exclamative، ou la forme واش affirmative ولا négative. ندوزو للدوزيام question. قال quelle est la forme de chaque phrase relève les mots de négation employés. إذا toutes ces phrases sont négatives. عندنا في الأولانية personne ne، وعندنا في الثانية ne و ne، وعندنا في الثالثة ne pas. بالنسبة للسؤال الثالث dans la forme affirmative correspondant à chacune. إذا غادي نحاولوا نرجعوهم هذوك لي تخوا فراز نرجعوهم لدي فراز à la forme affirmative. إذا شنو غادي نديرو؟ بحال في الأولانية personne غادي نردوها tout le monde. Tout le monde a refusé d'aider les habitants d'Infgo. La phrase B. Cette famille a de la nourriture et des couvertures. Ou la phrase C. Doit-on aider les nécessitants. إذا كيما شفتوا هاد لي فراز هادو حيدنا ليهم لا نيغاسيون ورجعناهم دي فراز à la forme affirmative. نمشيو للسؤال الرابع، قالك pourquoi utilise-t-on ان apostrophe à la place de ne. علاش تنستعملو ان apostrophe في la place de ne؟ باش تتلاقى لينا مع une voyelle. On utilise n apostrophe au lieu de ne devant un mot commençant par une voyelle ou un h muet. إلا كانت الكلمة تتبدا لنا بفويال ولا ب h muet تنحيدهم حيت تتلاقى لنا او مع الفويال، تنحيدو او تنديرو ان وتنديرو apostrophe. هادشي علاش شفتو تما في الأولانية فاش تلاقات لينا مع ا داك نو رجعناها ان apostrophe حيت تلاقات لينا مع ا اللي هو اون فويال. دابا نحاولوا ندوزو القاعدة ولا جو روتير. قالك pour obtenir la forme négative d'une phrase affirmative on utilise les mots de négation suivants. إذا غادي نشوفوا les mots de négation اللي تنستعملو. ne pas بحال فاش تكون عندنا je parle à haute voix، قلنا دائما داك لي mots de négation اونكادريو لنا لو فيرب كونجوغي، يعني تنديرو نو قبل من لو فيرب والكلمة الثانية من بعد من لو فيرب كونجوغي. إلا كان في الباسي كومبوزي تنديروه مع لوكسيليير، حيت تيكون فيه لوكسيليير و لو فيرب تنونكادريو لوكسيليير ماشي لو فيرب، تنونكادريو لوكسيليير فاش يكون عندنا في الباسي كومبوزي، وفي لي زوطخ طون تنونكادريو لو فيرب كونجوغي. قلنا نو با جو بارل ا هوت فوا، هانتوما شفتو لو فيرب بارلي تما
parle درنا نو قبل منه با من بعد منه je ne parle pas à haute voix ne jamais وقتاش نستعملو ne jamais فاش تكون عندنا souvent ولا toujours ils vont souvent ensemble à la piscine ولا ils vont toujours ensemble à la piscine إذا داك souvent toujours تنعوضوها ب ne jamais ils ne vont jamais ensemble à la piscine وعندنا ne plus شنو تتعوض لينا فاش تكون عندنا encore ils se rendent encore visite ils ne se rendent plus visite وعندنا ne personne تتعوض لينا إلا كانت عندنا quelqu'un ولا tout le monde il a vu quelqu'un il a vu tout le monde il n'a vu personne وعندنا ne rien فاش تكون عندنا quelque chose nous entendons quelque chose nous n'entendons rien وفاش تكون عندنا لا phrase بادية personne ne تتعوض لينا إلا كانت عندنا tout le monde إذا la phrase بادية ب tout le monde tout le monde a fini son travail personne n'a fini son travail كيما شفتو تما مكايناش عندنا نو بدينا personne و نو وعندنا فاش تكون عندنا نو وني وني ولا ني وني ونو يعني داك ني تيسبقو نو ولا نو تتسبق ني وقتاش هانتوما غادي تشوفوا إلا كان عندنا لو فيرب بحال il a dansé et chanté عندنا كما تتشوفوا الفيرب الاولاني والثاني اذا باش نديرو داك تنديرو في الاولانيه مع لوكسيليير درنا نو مع ا ودرنا ني دونسي ني شونتي il a dansé et chanté il n'a ni dansé ni chanté ولا كانت عندنا لو فيرب تاع الاخير جا عندنا لو فيرب تاع الاخر اذا نو تنخليوها حتى الاخير بحال طون بير اي تا طونت سون عاد جات عندنا السون فوني chez nous إذا تنديرو داك أي في بلاصة داك أي في بلاصة أي تنديرو ني باش تردو البال تما يعني في البلاصة ديال إي تنديرو ني وفي بلاصة دائما فاش يكون عندنا لو فيرب تنأونكادغيوه بنو إذا ني تتعوض لينا البلاصة ديال أي ولو فيرب تنأونكادغيوه بنو إذا ni ton oncle ni ta tante ne sont venus chez نو إذا نو شتوها سبقات لنا لو فيرب اللي هو سون عندنا تما سون فوني وهذاك عندنا باسي كومبوزي إذا سبقات لينا لوكسيليير اللي هو لو فيرب إتر تما نو سون فوني شي نو إذا ندوزو دابا لي زيكسيرسيس بالنسبة ليكسيرسيس الأولاني استسمح كاين واحد كتابة ديال ستيلو تما حيت الكتاب عندي قديم هنايا recouper en mettant les phrases suivantes à la forme négative عندنا La première phrase, Pierre cherche quelque chose. إذا غادي نرجعوها لا فورم نيجاتيف شنو غادي تولي لنا cherche quelque chose quelque chose قلنا باش تنبدلو باش نعوضوها إذا تنعوضوها بنو غيان إذا Pierre ne cherche rien. B منير veut encore jouer فاش تكون عندنا encore قلنا باش تنعوضوها بنو plus إذا منير ne veut plus jouer. La phrase C toi tu as toujours tort فاش تكون عندنا toujours شنو تنديرو ne jamais إذا toi tu n'as jamais tort D j'ai vu quelqu'un فاش تكون عندنا quelqu'un شنو تنديرو personne je n'ai vu personne la phrase E Kamal a déjà lu cette histoire فاش تنقولو a déjà lu يعني عندنا تما ما عندنا والو إذا غادي نديرو la négation de ne pas Kamal n'a pas encore lu cette histoire كيما شفتو ديجا تما حيدناها ودرنا في بلاصتها اونكور ولكن لا نيغاسيون بقات عندنا نو با مع لوكسيليير اللي هو تما لوكسيليير افوار ا لو جا عندنا لو فيرب lire في لو باسي كومبوزي نمشيو للدوزيام اكسرسيس كالكمي سي فراز à la forme affirmative A personne ne se lève tôt le lundi matin إذا غادي نرجعوهم في لا فورم affirmative إذا شنو غادي نقولو Personne تتولي لنا tout le monde. Tout le monde se lève tôt le lundi matin. B. Les élèves de ma classe n'ont rien apporté. Non, rien. شنو تولي لنا؟ تولي لنا Les élèves de ma classe ont tout apporté. Rien تتولي لنا tout. C. On ne doit jamais donner un coup de main aux amis. Ne jamais شنو تتولي لنا toujours. إذا on doit toujours donner un coup de main aux amis. نكملو l'exercice ديالنا. Je ne tolère plus son comportement.
إذا plus شنو تتولي لنا هي encore. إذا je tolère encore son comportement. La phrase E, les poètes ne sont pas tolérants. Ne pas تنحيدوها. إذا les poètes sont tolérants. La phrase, l'exercice 3, réécrit ces phrases en employant ne, né ou né. Je pourrais venir demain et après-demain. كيفاش شفتوا عندنا et تما. إذا تما فين غادي نديرو né. Né demain, né après-demain. Je ne pourrais pas. إذا شنو نكتبو؟ Je ne pourrais venir né demain, né après-demain. يعني شفتوا كيما عندنا لو فيرب pourrait درنا نو قبل منه وفين كانت عندنا داك اي. هذيك الكلمة اللي قبل منها درنا قبل منها ني وهذيك اللي من بعد منها درنا ني. Je ne pourrais venir ni demain ni après-demain. B. Ces touristes ont un guide et une carte. Ces touristes n'ont ni guide ni carte. La phrase C. Elle est asthmatique. Elle peut avoir un chat et un chien chez lui. إذا شنو غادي نردوها؟ Il est asthmatique, il ne peut avoir ni chat ni chien chez lui. D. Je peux t'écrire et te téléphoner. Je ne peux ni t'écrire ni te téléphoner. La phrase E. Viens me voir le jour ou la nuit. Ne viens me voir ni le jour ni la nuit. إذا كيما شفتوا هذا هو l'exercice numéro 3. درنا فيهم هاد لي مود دو نيغاسيون اللي هما نو و ني و ني. نتمنى تكونوا فهمتوا هاد الدرس هذا مزيان. نتمنى لكم التوفيق. شكرا لكم. شكرا لكل متابعينا الأوفياء. لا تبخلوا علينا متابعي قناتنا بلو بارطاج ديال لا فيديو أكيد يعجبكم في جميع مواقع التواصل الاجتماعي. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس اللي تنقدموا في القناة ما عليه إلا يتواصل معنا سواء عبر صفحتنا على الفيسبوك غادي تلقاو اللين ديالها في لابواط ديسكريبسيون ولا ممكن تخليو لينا غير كومونتير. إلى هنا أستودعكم الله إلى درس جديد وفيديو جديد إن شاء الله. إلى اللقاء.